جي ناليوارن شاعرن حافظ محمد نظاماڻي ۽ آسي زميني سميت ٻين پنهنجي بهترين انقلابي شاعري ٻڌائي سنڌ ڌرتيء سان محبت ۽ وفاداريء جا درس ڏنا. جني ڪال شيطان جي شال اوڍي ڪٺا ڪئين وائن سا ازل کان باغ ۾، اڃا به انهن کي ڏيو جابرو ٿا جيئڻ لاء مون کان کسي جاء جڳ ۾. اي والي اعظم آئون تيسين به وڙهندس، رهيو خون جي سيا منهنجي ته رڳ ۾، انهي ويڙهه ۽ ويل لاء ته فاضل ۽ هوشو هينئين ۾ هرن پيا، ڀٽائي جا ڀاتي هتي بک ماري، هي ڀوتار خوني بهاري گهرن پيا. منهنجا اي چنگيزي چمچا چڙائي اسان کي ٻڌايو اوهين ڪهڙي چوٽي تي چڙهندا؟ اوهان کان سڀئي وير ساري پوء وٺندا، پائي ويس فاضل جو ويڙهيچا ورندا. لٽيرن کي هاڻي ڪڍي لوڌ مان ڇڏندا، معصوم ڪنهن جا پوء ٻار مرندا. آهيان چاليهه سالن کان آئون چٻاڙيل، او وري مون کي کائڻ لئي ٻيا ڏند چرن پيا. ڀٽائي جا ڀاتي هتي بک ماري، هي ڀوتار خوني بهاري گهرن پيا. هي منهنجي نسل جي بقا جي اها ڀيڻي، هنن جي نمائش لاء ٻي جا نهاريو. هي پاڙي جا پاپي اسان کان پري ٿين، او وڃي ڪعبي قبلي کي ويجها ويهاريو. اڳي به ڪلمي ڀائي کنيا هئم ڪلهي تي، تني به رت منهنجو گهڻو اجا هاريو. انهي ڏوهه جا اڄ عمل هن اڱڻ تي، اڙي تراڙي ۾ ڪهڙي طرف ڏس ترن پيا ڀٽائي جا ڀاتي، هتي بک ماري هي ڀوتار خوني بهاري گهرن پيا. ٻڌي ڇڏ ته هاڻي. انهن کي ڏبي ٻنڌ جيڪي سنڌ ڏانهن مرد موذي سرن پيا. افسوس سان چئجي ٿو.